سنڈے والے دن نا لیٹ اٹھن دی ایہو سزا ملدی کہ آپو بناؤ تے آپو ہی کھاؤ پھر۔ سسٹم آ گیا اس نا۔ پہلے اس نا سرخ رنگ ہونا سا، ہن اس نا پتہ نہیں کیا ہوئی گیا، وائٹ کلر ہو گیا۔ رناں والیاں دے پکن پرونٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے۔ ہیں جی، بلی گئی جی، چھڑیاں نی بلی جانی۔ جل گئی جی، جل گئی۔ ایدے وچ بائیے ہن تیل۔ اوہ، اک وچ ہی سارا رہ گیا۔ چل خیر۔ یہ لگایا ہوا ہے چھوٹا سا بیبے جی نے باغ، اور اس میں آپ کو نظر آ رہا ہوگا لہسن، مولیاں، اس کے علاوہ پالک بھی ہے ادھر، گاجریں بھی ہیں، اور یہ جو ہے نا باڑ لگی ہوئی ہے اس کی سیفٹی کے لیے۔ ابھی چھوٹی سی جگہ ہے یہ، اس لیے ہمیں چاہیے تھا تھوڑا سا دھنیا، کیونکہ ظاہر ہے دھنیا ہو تو پھر اس کا سواد جو نہیں ہے سالن کا، وہ دوبالا ہو جاتا ہے۔ سننے میں یہی آیا ہے۔ چیک کرتے ہیں، یہ دیکھیں تازہ تازہ دھنیا، ماشاءاللہ۔ دھنیا جیہڑا ہے او تھوڑا جیہا لے لیا سی، کیونکہ انا ہی اساں نوں چاہیدا سی۔ اج نی اس ویڈیو وچ تہانوں نی پنجابی، اس نے سو علاوہ اردو اور پوٹھوہاری، تینوں زباناں جیہڑیاں نیاں مکس نظر اسن، کیونکہ ہانڈی بنی رہی ظاہر ہے، تے اس نے وچ ساریاں زباناں جیہڑیاں نے، جس طریقے نال ہانڈی مکس ہونی، ساریاں چیزاں پینیاں، اج زباناں وی ساریاں جیہڑیاں نے مکس کری تے دسنے کیسا مکسچر بننا ہے تریاں زباناں۔ وچ ہور کی چیز بانی ہے؟ ایدے وچ بانا ہے، اے تے چینی ہے، چینی نہیں بانی، نمک، نمک، نمک۔ ہن چیزاں وی نہیں ملنیاں اتھے۔ پتے اور واسطہ نے چاہ نہ بنان لگا، ہانڈی بناساں۔ آئی تھنک سوئیاں مرچاں لگنیاں، ایہہ لگنیاں، ایہہ لگنیاں۔ ہلدی جس کی آخنے، یو نمک، بس دو چیزاں چاہیے۔ یہ ہلدی کشمیر نی ہلدی بڑی مشہور ہلدی ہے، انگلینڈ تک جانی ہے، چکی انگلینڈ جو وہ ہلدی نے۔ ہاں، زیادہ نہیں بانی، یہاں کم خراب ہو جائے۔ اس میں کے علاوہ نمک، نمک ہتھاں نال ہی بائی جانا۔ کھبا سجا خیر ہی ہے۔ اس کی آخنے چمچہ، لکڑی نا او وی۔ او نو، ٹماٹر بانے سے، ٹماٹر تے بھل ہی گیا میں۔ چلو، ہن ہی بائی سکنے آں، کھانے ہی ہے کیڑا کوئی۔ ٹماٹر، دھنیا، یو ہو گیا ہے۔ اوئے ہوئے، اوئے، یہ نال لگی ہوئی۔ اوئے، نال لگی کسی طرح۔ سالن تقریباً ہو چکا ہے آلموسٹ ریڈی۔ گلی گیا، کوئی بھی نہیں۔ سڑنا پیا۔ کول مار۔ بنانی مرضی آلو بنانے نہیں سی، میکی لگنا ہے آلو نا حلوہ بنی گیا۔ سڑی گیا۔ بس، بس، بس۔ ہاں جی، تو 12 بجے میں اٹھا ہوں دن کے، ابھی شام کے 4 ہو چکے ہیں۔ اب مجھے یہ سمجھ نہیں آ رہی کہ میں آپ کو کیا کہوں۔ میں نے بریک فاسٹ کیا ہے، لنچ کیا ہے، یا پھر میں نے ڈنر کیا ہے۔ خیر، جو کچھ کیا ہے، پیٹ پوجا جو ہے نا، وہ اچھے طریقے سے ہو گئی ہے۔ ماں جی جو سے نا، وہ گئی ہوئی ہیں پنجاب، تو اس لیے کچھ کھانے کو اچھا نہیں تھا۔ میں نے کہا کہ خود ہی بنا لوں۔ الحمدللہ، انہوں نے اتنا قابل بنایا ہوا ہے کہ کم از کم اور کسی کے لیے نہیں تو اپنے لیے کچھ نہ کچھ کر ہی لیتے ہیں۔ مطلب کہ بھوک شوک لگی ہو نا تو بنا ہی لیتے ہیں۔ بس جیسا تھا کھا ہی لیا، خود بنایا تو خود ظاہر ہے بندے کو اچھا ہی لگتا ہے۔ یہ بکری نے دتی سی بکروٹی، تے بڑا ٹائم ہو گیا، موقع نہیں ملیا، دو تین دن ہوئی گئے۔ لیکن ایک تے رہیا، دوسرا بنارس صاحب ہوراں نی پارٹی سی، دوسرا سا ٹرپ کھنا سا سکول نا، اس واسطے ادھر حاضری نہیں ہوئی سکی۔ یہ کیا کیتا؟ پیر پھسائے۔ چل، چل ہن۔ ہن ٹھیک ہے؟ ہاں جی۔ ہاں، چی چی۔ چیچو، چیچو۔ ہے کتنی کیوٹ ہے جی۔ اکھاں اس نیاں بڑی پیاریاں، بلیاں، بلیاں۔ بلیاں، بلیاں اکھاں۔ مئو آ لگیاں، مئو نہیں ابھی میں لگنا، بلیاں ہی ہیں۔ پچھے آ جانا، ہن وچ کیا لوڑنے ہونی اس نے وچ؟ ہن وچ کیا آ؟ ہیں؟ کیا آ؟ کیا ناں رکھاں تہاڑا؟ بلو، ٹھیک ہے؟ بلو رانی۔ بلو۔ بلو۔ یا بلو شہزادی ٹھیک ہے۔ آئی جا، آئی جا، آئی جا۔ چلو، بائے بائے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ ٹھیک جی۔ ہاں، ٹھیک جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میمون آفتاب، ٹھیک ہو؟ جی۔ کدھر غائب ہو، اڈے دیہاڑے ہوئی گئے؟ کونی ہے، گھر سے۔ پتنگ شتنگ بھی کونی بنتا ہے؟ ہیں؟ میں گھر ہی کونی سی۔ میں گھر کونی تھا۔ باقی آئی کونی پھر۔ باقی تے آیا تھا، میں وہ سویتاں آلی لینا، سویتاں آلی ہوئے۔ کیڑی سویتاں آلی؟ سویتاں آلی۔ اج کونی آندی نے کچھ؟ ہیں؟ اج کیا ملیا ہے؟ کچھ بھی نہیں۔ میں تو سنا تو کیا اساں، سویتاں آندیاں نے۔ اور کیا؟ سویتاں آندیاں نے۔ اور کیا آندا نے؟ سنیاں متر آندیاں نے۔ سنیاں متر اور؟ تو کچھ نہیں آندا؟ بوندیاں آندیاں نے۔ ریوڑیاں آندیاں نے۔ تے نہ، نہ، اپر نہ چڑھیا، ٹہی پیسے۔ یہ کدھر پہنچی گئے تو؟ اور ٹوپی نہ دینا مکی۔ اور لیز آندی، اور چیز آندی۔ لیز بھی دینا۔ آندی، تے لیز آندے۔ تو کیاں شرمانا فوجی؟ تو تو فوجی بنسے آنا تے۔ اے کمانڈو، کمانڈو۔ اے کمانڈو، ہاں، کمانڈو بنسی نا۔ کمانڈو، کمانڈو۔ ہلا پچھے ہن لے جاؤ، بائے بائے کری چلو جی۔ اے پڑسے، پڑسے، پڑسے موٹر سائیکل۔ دسو نا جی، کیا؟ بھائی جی، دسو نا جی۔ کیا دساں؟ ہلی ویڈیو بنائی نا جی۔ بابا بھی آئی گیا نا، بابا کی بھی بنا ویڈیو جانا۔ او نہ، نہ، پیڑو نہ بابا، مارساں نے بابا تے کہ کھڈی چاہیے ڈنڈا۔ ہاں، ہاں۔ ہاں، نہیں پھرنے، نہیں پھرنے۔ کر رہی ہے۔ پچھے آ جاؤ، سائیڈ نہ لو، سائیڈ نہ لو۔ سائیڈ، سائیڈ نہ۔ جا، جا، جا۔